السلام عليكم، كنتمنى تكونوا بخير ان شاء الله. اليوم درس جديد في ليكونومي اللي هو لو كونترول دو جيستيون. كيف ما كتعرفوا اي مؤسسه ملي كتبغي تغياليزي لي زوبجيكتيف نتاعها راها كتعتمد على الموارد البشريه والماليه ديالها باش توصل لهذوك الاهداف. ودونك باش الاستغلال نتاع هاد الموارد البشريه والموارد الماليه بالاخص تكون يعني بعقلانيه، خصها دير واحد الدراسه. هاد الدراسه كديرها اترافير لو كونترول دو جيستيون. شنو هو هذا لو كونترول دو جيستيون؟ لو كونترول دو جيستيون كيشمل اربعه ديال لي بارتي. اولا كتكون فيه لا كونطابيلتي اناليتيك اللي من خلال ديالها كنقدروا نعرفوا لو كو وتنعرفوا لا رونطابيلتي نتاع اي برودوي كنخدموا به. تنعرفوا حتى لو كو نتاع لي ماتيير ايتيليزي، لو كو ديال البرودكسيون ديال اي برودوي شحال غيرد لينا، لو كو دو ريفيان شحال غنبيعوه، شحال ديال لي شارج كنستعملوا، لي شارج فاريابل، لي شارج فيكس، على حساب لا تكنيك ايتيليزي بيان سور بالنسبه للكونط اناليتيك. لا دوزيام بارتي فيها لا جيستيون بودجيتير. اي مؤسسه كدير كيف ما كتعرفوا اون جيستيون بودجيتير ديالها على 6 موا باش تعرف لي ديبونس ديالها ولي شارجو لي برودوي. كوم سا كتقدر تاناليزي لا سيتوياسيون باتريمونيال ديالها يعني بواحد الشفافيه، وفي لافان تيكون واحد لو طابلو دو بور. اليوم ان شاء الله غادي نشرحوا شنو هو لو كونترول دو جيستيون. كيف ما قلت قبل ان اي اونتربريز باش يغياليزي لو اوبجيكتيف ديالو خصو يتامن بانه يدوا ساسيوري كو هادوك الاستغلال تاع هادوك الموارد خصو يدار افيك افيكاسيتي اي افيسيونت. سيتادير كو هادوك لي ريسورس اللي عندنا اننا خدمنا بهم مزيان ووصلنا لي زوبجيكتيف نتاعنا. دونك كيف ما قلت باش نديرو حنايا نشوفوا هاد الموارد انهم تستغلوا مزيان خصنا نديرو واحد لا كونطابيلتي اناليتيك. اول حاجه خصنا نعرفوها شنو الفرق ما بين بعدا كونطا جينيرال و كونطا اناليتيك. الكونطابيلتي جينيرال elle est tenue obligatoirement alors que le compte analytique c'est facultatif. يعني الدوله كتفرض عليك في الكونطا جينيرال ان اي اونتربريز كيدير شي اكتيفيتي خصو elle est tenue بهاد لا كونطابيلتي جينيرال alors que l'analytique elle est facultative حيت هي كيف ما قلنا داخله غير في لو كونترول دو جيستيون. خصنا غير نديروها باش نعرفوا لي بوين فورت و لي بوين فيبل نتاع اي برودوي تنخدموا عليه ولا اي موارد بشريه، اي حاجه كاع لي مويان اللي كيستعمل لونتربريز باش يوصل هذاك لو بيان اللي غيبرودوي لينا كنديروا لها واحد لا كونترول دو جيستيون. بالنسبه للكونطا جينيرال il est normalisé c'est-à-dire il est codifié alors que la compta analytique elle n'est pas codifiée. Compta général كتعطينا des résultats global alors que l'analytique كتعطينا des résultats spécifiques. Le compta général il est utilisé pour un usage interne externe alors que le compta analytique c'est interne. La comptabilité générale nous permet d'établir le bilan, le CPC ou l'état de sorte de gestion. Le compte analytique on nous permet de déterminer les coûts. Il a un horizon temporel passé pour la comptabilité générale alors que pour la comptabilité analytique on a le présent et le futur. Comptabilité générale elle est établie annuellement alors que le compte analytique mensuellement. Donc إلا بغينا نقولوا هذا بالنسبه للاختي الفرق ما بين الكونطا جينيرال والكونطا اناليتيك. دابا غادي نعرفوا بالكونطا اناليتيك شنو هي الكونطابيلتي اناليتيك. دونك لا كونطابيلتي اناليتيك سي est appelée analyse. La comptabilité analytique, c'est une comptabilité facultative qui nous permet de connaître les coûts de matières et des produits achetés, créés, distribués par l'entreprise. Il nous permet aussi de déterminer les résultats analytiques par branche d'activité et groupe de produits. Il nous permet d'établir des prévisions qui comparent l'organisation micro en évidence des écarts significatifs, suivre des situations permanentes des stocks inventaires permanents, fournir tous les éléments nécessaires à la gestion. داكشي علاش قلنا que le compte analytique كتدخل في le contrôle de gestion. Parmi les méthodes اللي كنديرو باش نيطابليو الكونطابيل اناليتيك كاين عندنا لا ميثود دي كو كومبلي، دي كو بارسيال اي لا ميثود دي كو بري ايطابلي. شنو هي لا ميثود دي كو كومبلي؟ هاد لا ميثود دي كو كومبلي هي واحد الميثود اللي كتخلينا اننا ناخدو اون كونسيديراسيون في لاناليز
ديالنا les charges directes et les charges indirectes, c'est-à-dire les charges qui sont liées au produit et les charges qui ne sont pas liées directement au produit. Donc, on va définir c'est quoi les charges de la comptabilité générale. On désigne souvent par charge de la comptabilité générale les charges de la classe STA, autre que achat revente de marchandises, achat coûtant de matières, يعني 611 et 612. شنو كنقصدوا بلي charges non incorporelles? Ce sont des charges dont l'incorporation du coût n'est pas jugée raisonnablement. Il s'agit d'une charge qui ne sont pas liées aux besoins d'exploitation. Par exemple, les charges non courantes, charges sur exercice antérieur ou là les impôts sur résultat. شنو كنقصدوا بلي charges incorporelles? Ce sont des charges liées aux besoins d'exploitation dont l'incorporation au coût est jugée raisonnable. عندنا عاوتاني les charges supplétives.